ولا من حماتهن حمي. وين ابو فاضل يا زينب؟ وين الحسين؟ مو طلعتي انت؟ ها طلعت وحفتها الضياغم جعفر وعون وعلي او جاسم والحسين جدامهم على الخيل جادم، وابو فاضل للهون. ليش طلعت زينب؟ يخاف يتباوع لاخته الوالد. اي زين اصبر ايدك، هاي عمتك زينب وجدتك الزهراء ام الخضر. يخاف تباوع لاخته الوادم، صد للحسين وناشد اخويا ابو فاضل شنو نزلتك بالفلا؟ قل له يا اخويا نزلتي تدري باختنا مدلله. الله اكبر، يا ودللها علي. علي قل له بني عباس حسن حسين محمد طلعوا يزورون قبر جدها رسول الله، اطفئ قناديل المقبرة ما في واحد. ليه؟ قال اخاف الواحد يرى ظل شخص خيال زينب. ها.